calcul ديال les escaliers ديال واحد la cage ديال les escaliers اللي فيه deux volets des escaliers droits. Donc شنو عندنا؟ قال لك dans une construction R+1. Donc étage un seul étage, عندنا un seul étage. On a relié les deux niveaux, يعني le rez-de-chaussée مع l'étage par un escalier en béton armé. L'escalier en béton armé à volet droite, deux volets. Premier volet, deuxième volet. On voit le sens de la montée. La ligne de foulée, la flèche nous indique le sens de la montée. Le sens de la montée. Donc, le sens que tu veux dire. Quelques parallèles, les deux volets, ils sont parallèles avec un palier intermédiaire. Donc, on a un palier intermédiaire. La hauteur ce plafond est égale à 3 mètres 20. La hauteur ce plafond est égale à 3 mètres 20. Nous de calculer la hauteur de la marche ou gérant ou la distance. On va calculer la distance. L'emmarchement déjà. Donc l'emmarchement est égal à la largeur du palier. Donc, la largeur de palier intermédiaire et palier de départ, donc est égal à 1 mètre. L'emmarchement, ça y est égal à 1 mètre. Donc, le palier de départ fait 1 mètre, le palier intermédiaire fait 1 mètre. Ou l'emmarchement des escaliers, la largeur de la cage des escaliers, est égal à 1 mètre. Est égal à 1 mètre. Donc, le plancher dalle ordi 16 plus 4. Donc, la dalle fait 20 cm. La terrasse inaccessible. Donc, on a un seul montée. Donc, on a غير montée وحده. لأن la terrasse inaccessible. ما كنطلعوش ليها. Donc, هاد لا كاج هي هادي لا فورم ديالها غتكون بحال هكا. دونك هنايا la hauteur à franchir est égale à la hauteur ce plafond 3 mètres 20 plus 20 ديال la dalle est égale à 3 mètres 40. Donc la hauteur à franchir c'est 3 mètres 40. هيا 3 mètres هي est égale à la hauteur ce plafond plus la dalle est égale à 3 mètres 40. نرجعوا لهنا لي كالكول ديالنا. Avec détermination de nombre n de hauteur de marche. La même procédure, la même procédure, pour une hauteur à franchir de 320 plus 20 de la dalle est égal à 3 mètres 40. C'est-à-dire est égal à 3 mètres 40. N est égal à 340. Pour un escalier courant desservant les étages d'une habitation, les valeurs moyennes, H est compris entre 16,5 et 17,5. Au gérant est compris entre 27 et 31. Donc, 2H plus G est compris entre 60 et 64. Donc, on va 16,5 ou 17,5. Donc, il y a 340 qui divise 16,5, 20,6. Donc, N l'oula, à peu près est égal à 20,6. N l'oula, N, c'est détermination de nombre de hauteur. C'est le nombre de hauteur. Le nombre de hauteur, c'est-à-dire le nombre de marches, le nombre de hauteur est égal à peu près 20,6. Donc, comme je vous le nombre de hauteur il y a à peu près 20,6. La hauteur à franchir qui divise 16,5. La hauteur la hauteur deux hauteurs. H est compris entre 16,5 et 17,5. كنخدموا H الأولى عايش كنخدموا H الثانية. دونك ملي خدمنا H الأولى 16,5 عطاتنا N الأولى est égal à peu près 20,6. Donc le premier nombre de hauteur خرج لنا 20,6. Donc pour une hauteur à franchir كتبقى هي la hauteur à franchir
غنشوفوا دابا غنخدموا بلا هوتور الثانيه 17.5. دونك خدينا لا هوتور افرانشير سي 340 كتبقى هي كي ديفيز 17.5 كتعطينا 19.4. دونك لو نومبر دو هوتور افرانشير لو نومبر دو هوتور اللي خرج لينا الثاني à peu près égal à 19.4. Donc le nombre de hauteur ثاني خرج لينا est égal à peu près 19.4. دابا شنو دوزيامون عندنا détermination de la hauteur h des marches. غنديتيرمينيو la hauteur h des marches. حيت شنو مطلوب منا باش نكالكوليو فين هي faire le calcul de l'escalier. يعني هاد faire le calcul ديال l'escalier يعني خصنا نكالكوليو هاد la distance ونكالكوليو الجيرون و la hauteur ديال la marche. هنايا غنشوفو pour une hauteur قلنا افرانشير نفسها كتبقى هي la hauteur افرانشير غنعاودها لكم هي هادي هي la hauteur ce plafond plus la dalle. La hauteur ce plafond plus la dalle c'est 340. حيت معطينا ديجا معطينا la hauteur ce plafond معطينا 320 3 متر 20 ولا دال فيها 20 سنتيمتر. دونك 320 هي هادي 320 بلس لا دال كتعطينا لا هوتور افرانشير هي هادي. دونك نرجعو لهنايا. دونك لا هوتور افرانشير هي غادي نديفيزيوها بار لا هوتور الثانيه. لا هوتور الثانيه حيت قلنا اش كومبري اونتر 16.5 17.5. لا هوتور الثانيه هي 17.5 غتخرج ليا ان الثانيه ايتيغال ا بوبري 19.4. دابا قلنا ديتيرميناسيون دو لا هوتور اش دي مارش. هوتور افرانشير كيبقى هو سي 3 متر 40. غناخدو دابا ان الاولى كنأغونديو لي شيفر لان لو نومبر دي مارش ما خصوش يكون فيرغول. اغونديو لي شيفر دونك لو نومبر دو مارش غادي يولي سي 21. دونك لو نومبر دو هوتور دو مارش ولا 21 في العود 20.6 سي 21. دونك 340 كي ديفيز 21 كتعطيني 16.2. دونك H1 le premier hauteur خرج ليا 16.2 سنتيمتر. دونك le premier hauteur خرج لينا 16.2 سنتيمتر. دابا غادي نشوفو الدوزيام هوتور. هوتور افرانشير كتبقى هي 3 متر 340 3 متر 40. دونك ان الثانيه غادي ناغونديو عاوتاني لو شيفر تاع ان الثانيه au lieu de 19.4 غتولي 20. غادي نديفيزيو 340 لا هوتور افرانشير على هاد 20 غتعطينا 17 سنتيمتر. دونك لا هوتور الثانيه خرجت لينا 17 سنتيمتر. غادي نعاودها لكم. هذيك لا هوتور عندنا هنايا خدمنا بان الاولى عطاتنا لا هوتور الاولى عطاتنا 16. انا اروندينا لو شيفر ديال ان كانت 20.6 ولا 21. خدمنا لا هوتور افرانشير سي 340 كي ديفيز هاد 21 عطاتنا 16.2. دونك لا هوتور الاولى خرجت لينا 16.2 سنتيمتر. دابا لا هوتور الثانيه لا هوتور افرانشير دائما 340. دونك انا اروندينا لو شيفر الثاني كان 19.4 ولا 20. Donc, on a divisé la hauteur à franchir avec 20, عطاتنا 17 cm. D'abord, calcul du gérant. Avec la formule 2h plus g est égal à 62, valeur moyenne de la relation Blondel. Maintenant, deux fois, on a remplacé avec h, le premier h, h1, 16.2. Gérant, خرج لينا 29.6. Deuxièmement, on a remplacé H tania, la formule avec H, deuxième H, ici 17 cm. خرج لينا G est égal à 28 cm. Donc هنايا نرجعو لهنايا سميتو الديسان ديالنا. شنو اللي مطلوب منا؟ مطلوب منا نكالكوليو هاد لا ديستانس ديال لاكاج
ونطلب منا نكالكوليو الجيرون لا هوتور ديال لا مارش. دونك غادي ناخدو حنا خرج لينا جوج تاع لي جيرون وخرجوا لينا دو هوتور. غناخدو البروميير جيرون الاولى لانها بلو كونفورطابل. دونك 29,6 il est plus confortable و لا هوتور الاولى سي 16,2. دونك غنخدم بهاد الاولى 29,6 جيرون بلو كونفورطابل. دونك غادي نغومبلاسي هنايا باش نخدمو اشنو نخدمو الريكولمون. دونك اكوا تيغال ريكولمون هو هذا من هنا حتى لهنا. هذا هو الريكولمون باش غنلقاه هنايا لان هذا ديجا عندي هاد لا لونغور هاد لا لارجور ديال باليي دو ديبار est égal à 1 mètre est égal à longueur à la largeur ديال palier intermédiaire est égal l'emmarchement اللي معطينا l'emmarchement est égal à 1 mètre و largeur de palier intermédiaire est égal à 1 mètre و هذاك ديال الديبار الباليي ديال الديبار est égal 1 mètre. هذا سي ان باليي دو ديبار. هنايا غادي نرجعو هنايا اشنو قلنا كالكول ديال الريكولمون. الريكولمون قلت لكم هو هذا من هنا حتى لهنا. دونك كالكول دو ريكولمون نومبر دو جي اكوا تيغال نومبر دو جيرون لان الريكولمون تيغال نومبر غنضربوه في النومبر دو جيرون. دونك نومبر دو جيرون تيغال نومبر دو هوتور موان 1. نومبر دو هوتور اللي خدينا هي هادي ان تيغال 21. دونك 21 موان 1 تيغال 20. غنضربوها في الجيرون اللي خدمنا بها كونفورطابل هي هادي 29,6. غنضربوها في 21,6. دونك هاد 20 غنقسمو على جوج. علاش؟ لان عندنا دو فولي باراليل. دونك لو مارشمون هذا الريكولمون هو هذا لان عندنا دو فولي مقسوم على دو فولي. دونك غنقسمو على دو لان عندنا جوج تاع لي فولي. دونك 29,6 كيميت الجيرون غنضربوه 20 هادي اللي خرجت لينا سور 2 عطاتنا 296. دونك هاد الريكولمون من هنا حتى لهنا خرج لينا 296. دونك الا بغيت هاد لا ديستانس غنزيد عليه هاد 1 متر وهاد 1 متر غنزيدها على هاد الريكولمون حيت هادي هي الريكولمون خرج لينا حيت عندي هنا 1 متر وعندي هاد الباليي 1 متر وهاد الباليي 1 متر هي 2 متر بلس 2 متر 96 كتعطيني هاد لا ديستانس est égal à 4 متر 96. الفيديو الماجي غادي نكمل لكم ليكزارسيس ديال لي زيسكاليي.